راجا آئون آيس هتي پاڻ شڪار. پر آء پاڻ خود تنهنجي نيڻن جو شڪار ٿي ويس. شڪار ته آئون ٿي آهيان. منهنجا پير ٻڌجي ويا آهن. منهنجا پر ڪٽجي ويا آهن. تون اهڙيون ڳالهيون نه ڪر راجا. آئون توکي ايترو ته خوش رکندس، ايترو ته خوش رکندس جو توکي هر ڏک درد وسري ويندا، سڀ ڪجهه وسري ويندو. مون کان پنهنجو ڪجهه ڪيئن نه وسرندو، نه امان، نه ابو، نه تڙ، نه اها بک، نه ئي اهي ڏک، جنھن جون لوليون ٻڌي آئون وڏي ٿي آهيان. هائو منهنجي سرڪار، حاضر. ڀلا سمجهه پاڻ کان ڪهڙو پري آ. پوء ڪيڏي مهل چوندينء، گاڏي ڪڍرائي پاڻ هليا هلنداسين. هاڻي ته خوش ٿي. ڏوڪڙ ورتا اٿو ڏوڪڙ. فلاڻي جي ٺيهه تي منهنجو پورو 5 لکن روپين جو خرچ ٿيو آهي. هاڻي ٺيهو ڄاڻي ۽ ڄاڻو. آئون ڄاڻان راجا ڄاڻي. راجا سان آنجو هاڻي ڪو به واسطو ڪونهي. اي آئون جڏهن ٿو اچان تون رڳو پئي ٿي روئين. اي ڪجا لاء ٿي روئين؟ پنهنجي هٿ جي وڍي جو نه ڪو ويج نه ڪو طبيب. اي راجا جي ماء توکي ٿيو ڪجهه آهي؟ حاجي صاحب راجا کي نه ڪو تو هتي اچڻ ڏي نه ڪي تو اسان کي هتي هن سان ملڻ ڇڏي. اي ائين وري ڪيئن هوندو؟ ائين آهي. اڄ آئون راجا سان ملڻ هت حاجي صاحب جي گهر وئي هيس. حاجي صاحب مون کي اندر اچڻ ئي نه ڏنو. پوڄا پئي چئين؟ حاجي صاحب پاڻ؟ ها حاجي صاحب چئي ٿو آئين راجا مون کي مفت ۾ ناهي ڏني پورا 5 لک ٽيهه جا ورتا آهن ۽ چئي ٿو ته اوهان ڄاڻو ٽيهو ڄاڻي ۽ آئون ڄاڻان ته راجا ڄاڻي ۽ آئين هتي نه اچجو. حاجي صاحب کي ائين ته ڪرڻ نه گهرجي. اي آئون پاڻ وڃي حاجي صاحب سان ڳالهايان ٿو. هاڻي ڳالهائي ڪجهه ڪندي. اسان لاء ته جهڙو تڙ تي مانگر تهڙو پارم تي مانگر. نصيب ڦٽو اسان جو. هاڻي ڊراما سيريل پاڻي ۽ پريت جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.